مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہندوستان ءَ شپ ءِ کوراسی ءَ پاکستان ءِ سرا ارش کنگ ءِ کوشست کتگ، ہندوستان ءَ ما جوانیں وڑا پسہ داتگ، بی ایل اے ءُ ٹی ٹی پی ءَ ہندوستان ءِ کمک گون ایں، جعفر ایکسپریس ویل ہندوستان ءَ ایر ہم نہ جتگ، پاکستان ءِ مہلوک ءَ مراد بات دیاں کہ مئے فوج 24 کلاک ءَ تیار بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتہ، ہندوستان ءِ 75 ءَ بگر داں 80 جیٹ فائٹرز ءَ پاکستان ءِ سرا ارش کتہ، ہندوستان ءَ مئے مسیت ءُ آبادی نشانگ جوڑ کتگ۔ ما فیصلہ کتہ، ما صبر ءُ اوپار کنیں۔ ما ہندوستان ءِ پنچ جنگی گراب ءُ دو ڈرون نشانگ جوڑ کتہ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتہ، پاکستان ءَ پسہ دیگ ءِ حق ہست ایں۔ پاکستان ہندوستانی ارشانی پسہ ءَ وتی وڑا داں۔ پاکستان گوستگیں دو ہپتگ ءَ ہندوستانی بیہارانی دیمپان ایں۔ ارش ءَ شہید بوتگیں مردمانی کہول ءَ گوں دلپدردی درشان کناں۔ پاکستان ہندوستانی بہتامانی غیر جانبدارانہ پٹ ءُ پول کنگ ءِ لوٹ کتگ۔ بھارتی جارحیت ءِ سرا قومی سلامتی کمیٹی ءَ پاک فوج ءَ جوابی کاروائی ءِ سرجمیں اختیار داتہ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی دیوان بیتگ۔ دیوان ءَ گوستگیں شپ ءَ بھارتی جارحیت ءُ پاکستان ءِ پاک فوج ءِ پسہی کاروائی ءُ آیوکیں لائحہ عمل ءِ سرا غور کنگ بیتہ۔ بنجاہی وزراء ءُ سئیں سلاہ بندیں فوج ءِ سروک ہم ہوار بیتگاں۔ پاکستان ءَ ہندوستانی ارش ءَ پد کرتارپور راہداری بند کتگ۔ دربار انتظامی ءِ ردا ہندوستان ءِ نیمگ ءَ چہ یاتری پاکستان ءَ نیاتکگاں۔ دربار انتظامی گوشگ ایں کہ ہچ ہندوستانی یاتری بارڈر ٹرمینل ءَ نیاتکگ، پمیشکا مروچی ہچ یاتری بارڈر ٹرمینل ءَ سر نہ بوتگ۔ پاک فوج ءَ بھارت ءِ گیش چار ڈرون جتگ، نوں کساس ہپت ڈرون بیتاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا بھارتی ڈرون ءَ پاکستان ءِ حدود ءَ دراندازی کنگ ءِ کوشست کتگ، چریشی ءَ پاک فوج ءَ پکھلیاں سیالکوٹ سیکٹر ءَ کاروائی کنان ءَ بھارتی فوج ءِ چار دگہ ڈرون جتگ دور داتگ۔ پاکستان ءِ جوانیں دفاعی ءُ تکنیکی ای ڈبلیو صلاحیت ءِ سبب ءَ دو گیش بھارتی ڈرون قبضہ ءَ ہم زرتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتہ، شہیدانی ہون ءِ ہمک ترمپ ءِ بدلہ زیرگ بیت۔ گوستگیں روچ ءَ بھارت ءِ بلا اشتعال ارش ءَ 26 معصوم پاکستانی شہید بیتگ۔ آئی ءَ گوشتہ، ما اے سانحہ ءِ سرا سوگوار ایں۔ ہندوستان ءُ پاکستان ءِ کش ءُ چیل ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ ارزان دیوکیں خام تیل ءِ نہاد واتر گیش بوتگ۔ عالمی منڈی ءَ خام تیل ءِ نہاد 1 درسد داں گیشی بوتگ، گیس ءِ نہاد ءَ 2 درسد ءِ گیشی بیتگ۔ برینٹ خام تیل 62 ڈالر 52 سینٹ ءَ بہا بیگ ءَ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی کمیشن ءِ چیئرمین ءِ تعیناتی 4 ہفتگ ءِ تہا کنگ ءِ حکم داتہ۔ جسٹس محسن اختر کیانی ءَ بیگواہیں شہری عمر عبداللہ ءِ بازیابی درگت ءَ آئی ءِ لوگ بانک ءِ درخواست گوش داشتگ۔ نصیر آباد ءِ بنشہر ڈیرہ مراد جمالی ءَ آپ ءِ قلت ودی بیتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ اے بابت ءَ سیالداریں ادارہ سرجم ءَ بے توار اَنت۔ دومی نیمگ ءَ واٹر سپلائی ءِ تالاباں چہ ٹینکر آپ پر کناں، مہلوک ءَ گرانیں نہاد ءَ بہا کناں۔ ٹینکر مافیا ءِ سبب ءَ مہلوک ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ بھاگ ءَ آل پارٹیز ایکشن کمیٹی بھاگ ءِ نیمگ ءَ محکمہ پی ایچ ای ءِ ردیں کارکردگی ءِ سبب ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتہ، تحصیل بھاگ ءَ ورگی ساپیں آپ نیست ءُ مہلوک ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ اِنت۔ زہرشانی کنوکاں لوٹ کتہ ورگی آپ ءِ پجارینگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ آئی جی ایف سی ساؤتھ بلوچستان ءِ ہاسیں کڈنی ءِ سرا تفتان رائفلز ءَ بلوچستان یونیورسٹی خاران کیمپس ءِ جتائیں ڈیپارٹمنٹانی نودربراں سیندک کاپر اینڈ گولڈ پروجیکٹ ءِ تر ءُ تاب ءَ برتگ۔ نودربراں پروجیکٹ ءِ پاکستانی ءُ چینی افسراں وش اتک کتہ۔ کمپنی ءِ واکدار نودربر پروجیکٹ ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتہ۔ شہداد کوٹ ءَ دومی روچ ءَ ہم سندھ یونائیٹڈ پارٹی ءِ نیمگ ءَ زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردم پولیس ءِ ناجائزی ءِ ہلاپ کوٹو موٹو چوک ءَ زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں گوشتا، پولیس ءِ نزوری ءِ سبب ءَ دزی ءُ ڈنگی ءِ گرودار نہ بیگ ءَ اِنت۔ نواب شاہ واپڈا ءِ نجکاری ءِ ہلاپ منو آباد ءَ چہ نواب شاہ پریس کلب داں روانک کشگ بیتگ۔ زہرشانی کنوکاں پریس کلب ءِ دیما نندانک جتا۔ آہاں گوشتا، واپڈا ءِ نجکاری مارا ہچ وڑ قبول نہ اِنت۔ اگاں واپڈا ءِ نجکاری کنگ بی، ما وتی زہرشانی ءَ گیش شاہگان کنیں۔ سپریم کورٹ آف پاکستان ءَ آرمی ایکٹ آئی ءِ اصل دروشم ءَ بحال کتا۔ سپریم کورٹ ءَ سویلین کورٹ مارشل کیس ءِ انٹرا کورٹ اپیلانی سرا فیصلہ ہشک کنائینتگ۔ سپریم کورٹ ءَ آرمی ایکٹ کالعدم قرار داتگیں شق ہم بحال کتا۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتا، تفصیلی فیصلہ رندا شنگ کنگ بیت۔ پاکستان بھارتی جارحیت ءِ پسہ داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رد عمل دیان ءَ گوشتگ کہ ملکی سلامتی ءُ محکمی ءِ سرا سمجھوتہ کت نہ کنیں۔ افواج پاکستان ءَ ثابت کتا، ما ہمک وڑیں ظلم ءُ زوراکی ءِ پسہ دیگ زانیں۔ پاکستان ءِ عوام وتی افواج ءِ ہمکوپگ اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ پاکستان ءُ آزاد کشمیر ءِ معصوم شہریانی سرا بھارت ءِ نیمگ ءَ چہ بلا اشتعال ارش ءِ ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ اے میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی یے۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ خطہ ءِ امن ءُ ایمنی برجاہ دارگ المی ایں، ہمک انٹرنیشنل فورم ءِ سرا بھارتی جارحیت ءِ ہلاپ توار چست کنگ ءِ عزم کتا۔ بلوچستان سرکار ءَ ہائی کورٹ ءِ پرمان ءَ پد 3 ایم پی او ءِ درچ ءَ دزگیری 31 دگہ کارکنانی رہائی ءِ پرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ 3 ایم پی او ءِ دزگیری مردمانی بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ آغا حسن ایڈوکیٹ، راہی بلیدی ایڈوکیٹ، ظریف بلوچ ایڈوکیٹ ساڑی بیتگاں۔